بعض اوقات دمو غلط فهمی شکار شو مدیایو هر چا خپل عقیده ده ما خپل عقیده تا خپل عقیده ده زت سرنگی خدای منم د ما خپل مرضی ده رسول منم د ما خپل اعتقاد ده علی مرتضی متعلق د ما خپل اعتقاد ده غلط فهمی ده دوستان عزیز عقیده د شیعه سره خپل اشتانا عقیده د شیعه آغا ده رستولی اللہ دے بیان کری مصطفیٰ دے باچ کری مرتضی دے عقیدہ دے شیعہ کم عقیدہ اللہ بیان کری قرآن کے کم عقیدہ رسول اللہ خیلی دے مسلمان تا کم عقیدہ نفاذ علی کرے دے باچ حسین کری دے رسولی تمام عالم تدولس امامانو دے انگا عقیدہ دے شیعہ دے چاہت خپلا عقیدہ دے غصر شیعہ دے خپلا عقیدہ چا مطلب شو یا خویت اہل بیت و خیلی دے ماما نلی نہ دے زکا مخپلا عقیدہ دے یا ویت اہل بیت و خیلی نہ دے اردو صورتونوں کے تشیعہ بیا نئے عقیدہ آغا دے چماتا اللہ رستولی توجہ مدے قدر منو رسول اللہ خیلی اور دولس امامانو دغا نفاذ کرے دے دغا حفاظت کرے دے بس آنگا عقیدہ دے چکم معصوم خیلی دے معصوم نہ علاوہ چاں خیلی دے غا عقیدان غلطہ دے دغا پیروین غلطہ دے عقیدہ میں یک ایوہ دے چکم دا قرآن دا اہل بیتو دے اور بس دینا علاوہ دمو بلا عقیدہ اویا نشتا وہ تو چاہت سرنگے علی منہ لے دے خیلی عقیدے باندے چاہت سرنگے اعتقاد مولا کائنات بین ست لے دے زنو خلق کو صرف علی ولی اللہ اقرار کرے دے زنو خلق کو دا علی ولی اللہ نفاذ کرے دے ظاہرہ خبرہ دے درجوں کی بھی فارق بھی کم حدیث دا پیغمبر اسلام عورت زرد ڈاڈاش نبی محتشم فرمائی اِنَّا لِأَهْلِ الْجَنَّةِ جنت خلق دپارا منازلہ شیعتنا دا جنت اسیدن کیو تمام اسیدن کو کے پر اختیار دا علی منن کی اور خبر منن کی دا علی غوب اغ منزل باندے ولاڑوی سرنگے تشبیح وارا کما ینظر الانسان الى الکواکب جملے تا غور وکا ما گناہگار تا دعا وکا جنت کی با شیعہ و منازل اور مرتبے تا دا جنت خلق دس استرگے غڑئی لکا چرنگی دا زمکی اسیدون کی آسمان ستورو تا استرگے غڑئی تو پوئی نشوے مات سوگی دوستا شیعہ دا اللہ دور عزت ویر گڑے دے دا علی بیروکار دا اللہ دور عزت ویر گڑے دے ما دا شیعہ لفظ پل الفاظوں کی ترجمہ وکا دوستان شیعہ دا محب تا نہیں آئی محب بل سا دے سخو یہ گا شیعہ بل سا دے محب دے یائی مین لرون کے شیعہ دیائی خبر منون کے بدین آسان الفاظ مانستا دوستان نیازم مین لرل بلا خبر آدے خبر منل ویا بلا خبر آدے محب دا علی ہندون دے محب دا علی عیسائیم دے محب دا علی بیگامو ہندوستان والا یہ ویڈیو 4% گڑی وا عجیب غندے وا یو پنڈت ہندو دا علم دا غازی عباسی رخصتے دے سبحان اللہ دا عقید اظہار پارا دا جمعیت ضرورت نشتا غیرت ضروری دے نشوے پوئے خبریں وہاں جذبہ ضروری دے بیدار ضمیر ضروری دے جامع کے انسان شیعہ نہ دے شیعہ سے بیلا وینگا شیعہ دے محب سے بیلا وینگا شیعہ دے دا علی خواگے نامے کی طاقت دورا دے چاہت سارا سے دا علی مینا زڑکی موجودہ ویغا دا سارا جان بیلا نگانی خیپ علاو دا جان سخا جبرائیل مددگار کسی گز طرف تا دا اسرافیل کسی شیعہ تنحنت اگا ہندو پنڈت محب دے کہاں حبدار
علی دے مینا لری مولا کائنات سارا علم دا عباسی رخصتے دے بازار کے تنی تنہا روان دے اعلان دا کئیو خلقو نند علی شہادت دے شاید علی دلے مینے لرون کہہ دے عیسائیان مینے لرون کی دی مصر بٹیم دیر ولگی چلو کما خام موقع ملاو شو ځنې اشعار به د محبان څنګه غیر مسلم دي خو محبان د علی دي دغه اشعار به درته ماښام تیر کم که موقع ملاو شو ستړي خو نه یو عزت منو مینې لرونکي هندون شته دي سکھ عیسائین شته دي مسلمانانو 72-73 فرقین ټولې دي ټول محبان د علی دي ټول عاشقان د علی دي خو خبر مانون کی صرف اور صرف شیعہ دی مصطفیٰ نبی منزل د شیعہ و جنت کے دا ذکر کرے دے توجہ مدی دوستان عزیز صرف اور صرف محبت کا والمود پارا حکم نہ دے مود پارا دا علی خبر مان اللہ ضروری دی غدبات خوز شیعہ بللیشم ما بیگا پختن علی مولانا کریبا یا علی ما تاویا حبدار دا دنیا کے دیر قسم دا تامین لرون کی دنیا کے بے فراوان قسم لا تعداد قسم سے تاثر امینا کئی اظہار دا محبت کئی دا عشق مظاہرہ کئی خو یا علی ترتا ہویا شیعہ چوک دے منن کے چوک دے تا پیروی کون کے چوک دے حیدر کرار فرمائی آدت دنیا خالقو ما پسی رتلون کے پنامی باندے شیعہ آغا دے المتبادلون فی ولایتنا چغاد ما ولایت پر خرچا کئی ٹھولو یا سبحان اللہ سڑی خو نہیں اورونو کومې نوی چهری دی غو د پاره د عرض کوم دا جمله کني ما دی باندې بیگا خپل طرفه سیر حاصل گفتگو کړي المتبادلون فی ولایتنا علی مولا فرمای مینا او ما سره ډیر خلک کوي